ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ أفوض أمري إلى الله إن الله بصير بالعباد۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، نبیاں دی ذات تے صلوات۔ الصلاة والسلام على أخيه ووزيره وابن عمه ووارث علمه من الأولين والآخرين، ولد شبیر و شبر، زینت المسجد والمنبر، فاتح أحد والخیبر، قاتل المرحبین والعنتر، امیر المؤمنین علی دی ذات تے بلند صلوات۔ الصلاة والسلام على سادات الجلیلۃ الرضیہ الزکیہ المرضیہ النقیہ، العالمۃ العاملہ الصدیقۃ الکبریٰ المدفونۃ سرا والمغصوبۃ جہرا۔ اے ہن وسدے ویلے دے القاب، جݙاں بابا جیندا ہس۔ 11 ہجری جݙاں بابا دنیا توں ٹرے، جیڑھی امت نے القاب ݙتے، نہایت توجہ فرمیسو۔ المظلومۃ المجروحۃ والمغصوبۃ جہرا عن حق میراث أبیہا بعد نبی دے، دھی وی نبی کوں تے جیڑھا حق ملیا اے درباروں، کجھ مسجد وچ تقسیم تھیا، کجھ مسجد پاک دے ٻاہر تے کجھ حصہ حسن دی میت اتے، تے بݨ تیر وسے چودھاروں، باقی ملیا اے او مال مصائب کوں جیڑھا سئیݨ گھدا اے بازار۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ بلند صلوات۔ صل علی محمد و آل محمد۔ خداوند عالم تہاݙی عبادت قبول فرماوے۔ کوئی لمبا چوڑا کوئی پروگرام نہیں، مختصر قبلہ صاحب دی آمد واسطے۔ میں جناب دے سامݨے قرآن مجید دی سورۃ والتین دیاں چند آیات پڑھین، جیندے وچ خالق اکبر اپݨے بندیاں کوں خطاب کر رہی ہے اور اپݨے انہاں بندیاں کوں خطاب کر رہی ہے کہ جیڑھے کریم رب توں غافل ہن، اور اپݨے انہاں بندیاں نوں خطاب کر کے آکھ رہی ہے کہ والتین والزیتون وطور سینین، میکوں تین دی قسم، میکوں طور سینا دی قسم، میکوں ایں شہر مکہ دی قسم۔ اے میݙا حبیب، لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں اپݨے بندے کوں ٻہوں سوہݨا بݨایا۔ تقریباً ہر بندے دا اپݨا مائنڈ ہوندا ہے، اپݨی فکر ہوندی ہے، اپݨی سوچ ہوندی ہے۔ خالق اکبر دا اپݨے بندے نال خطاب دا کیسا پیارا انداز ہے۔ ماشاءاللہ۔ اگر کوئی، مثلاً کوئی بندہ ڳالھ کرݨا چاہندا ہے، کوئی پہلے قسم چیسی، کوئی حلف ݙیسی، او حلف قسم چاوݨ دے بعد اپݨی ڳالھ کریسی۔ کیوں؟ او قسم چیندا کیوں پئے؟ ڳالھ کرݨ توں پہلے او قسم تاں پیا چیندا ہے جو میݙی ڳالھ دے وچ تھوڑی تقویت پیدا تھیوے۔ تاں بیٹا گھبرا تاں نہیں ڳیا؟ ہاں، تقریباً میں تہاݙے مزاج دے شاید خلاف ہی پڑھدا پیا ہوساں، لیکن میکوں پرواہ نہیں، کیونکہ میں مال امام کھادے، میں او بیان کریساں جیڑھا میݙے ٻارہویں نے حکم ݙتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ معصوم فرمیندن کہ او خالق اکبر اپݨے بندیاں نال خطاب کر کے آکھ رہی ہے کہ اے میݙا انسان، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، او میݙا نافرمان بندہ، ذرا اے تاں ݙسا، تیکوں کیڑھی شے ہے جیڑھی تکبر دے وچ پاتی ودی ہے؟ اولہ نطفہ و آخرہ جیفہ، نہج البلاغہ۔ امیر کائنات فرمیندے کہ اے انسان، اپݨی ابتدا کوں ݙیکھ، اپݨی انتہا کوں ݙیکھ، تیݙی ابتدا نجس پاݨی توں ہے، تیݙی انتہا مردار تے ہے۔ بھل درمیان دے وچ کیسی چیز ہے، کیڑھی چیز ہے جیڑھی تیکوں متکبر کر ڳئی؟ سوچݨ دی چیز ہے کہ کیݙا کریم ہے او اللہ، جیڑھا مادر شکم توں لے کے 15 سال تک اپݨیاں نعمات دیاں بارشاں کریندا رہ ویندا ہے، حساب نہیں گھندا۔ جݙاں 15 سال دے وچ انسان پہنچدا ہے، او کریم رب دی آواز آندی ہے، میݙا بندہ ہݨ رک ونڄ۔ ہݨ تک تیں جیڑھے گناہ کیتن، جیڑھیاں غلطیاں کیتن، جیڑھیاں خطاواں کیتن، میں کریم تیݙیاں معاف کیتیاں ہن۔ ہݨ ذرا سوچ کے قدم چاویں، ہݨ میݙی حدود دے وچ توں داخل ہو ڳیا۔ 15 سال، اندازہ لاؤ، جیڑھا کریم شکم مادر توں لے کے 15 سال تک اپݨے بندیاں کول کوئی حساب نہیں گھندا، 15 سالاں دے بعد او کہیں شے توں روکے، وت بندہ نافرمانی کرے، اوں ویلے آواز قدرت آندی ہے، ہے میݙا بندہ، تیکوں حیا نہیں آندا؟ 15 سال میں تیکوں چھوڑے، اڄاں وی توں کریم دی نافرمانی کریندیں؟ واہ واہ، واہ واہ۔ ہر بندہ تے اے چاہندے نا کہ بس میں دنیا دا سب توں وݙا امیر ہوواں، دولت، پیسہ، کار، کوٹھی، بنگلہ ہووے، میݙی لہل پہل ہووے۔ لیکن کݙی سوچا ہیوی کتنے مال و دولت والے لوگ ہن جیڑھے اڄ قبراں اچ سم ڳئے۔ جب احمد مرسل نہ رہے پھر کون رہے گا؟ واہ واہ، واہ واہ۔ جی، گرمی the time ہے، مقصد حسین کوں سمجھو۔ اے ساݙا جمع ہووݨا، اے اجتماع کرݨا، اے اتنا خرچ اخراجات، کائنات دے وچ کوئی ہستی ایسی نہیں، حتیٰ کہ 1.25 لکھ نبی وی، کوئی ایسی ہستی نبیاں چ نہیں پاتی ویندی جیندے ناں تے دنیا اتنا خرچ کریندی ہووے جتنا 10 ݙیہاڑے مظلوم کربلا دے ناں تے خرچ تھیندے۔ سب توں زیادہ کائنات دے وݙے وݙے وزیر خزانہ کٹھیاں تھئن، انہاں بجٹ اپݨے کٹھے کیتے، او سارے بجٹ ٻہوں تھوڑے نظر آئن انہاں 10 ݙیہاڑیاں دی نسبت۔ واہ، واہ۔ انہاں 10 ݙیہاڑے جیڑھا غریب حسین دے ناں تے لوگ خرچ کریندن۔ قبلہ عقیل غربی صاحب دا بڑا پیارا جملہ ہے، او فرمیندے پئے ہن کہ لوگ ساݙے تبرکات، ساݙیاں سبیلاں دے اتے اعتراض کریندے پئے ہن کہ سبیلاں کیوں لئی کھڑن، تبرک کیوں پئے بانٹ کریندن، تقسیم کیوں پئے کریندن۔ انہاں دا جملہ قبلہ عقیل غربی دا، او فرمیندن کہ انہاں لوگوں کوں پیغام ݙے کے آکھے نے کہ اے بندہ خدا، توں کیا سمجھدیں کہ حسین دے ناں تے خرچ کرݨ دا لطف کتنا ہے؟ واہ، واہ، واہ۔ اگر تیکوں یقین نہیں آندا، ساݙی کہیں ٻڈھیا عورت کول لڳا ونڄ، اوندے کول ونڄ کے حسین دے ناں تے منگ کے تاں ݙیکھ تیکوں ملدا کیویں ہے۔ واہ، واہ، واہ۔ او ٻڈھیا عورت جیندے گھر کھاوݨ دی نہ ہوسی، توں حسین دے ناں تے منگ، تیکوں گھر دی ہر شے چا کے ݙے ݙیسی۔ واہ، واہ۔ کتنا، لیکن اے یاد رکھو، خرچ کرݨا ہور ہے، خرچ کر کے وت حساب وی کرو کہ اساں جیڑھا خرچ کیتا ہے، کم از کم کتھائیں یتیم دا مال تاں نس کھا کے تے خرچ کیتا۔ واہ، واہ۔ اے نہ ہووے میں حسین دے ناں تے سبیلاں لاواں، یتیماں دا مال ہڑپ کر کے، ماں بھیݨ دا احترام نہ کراں، یتیماں دا مال ہڑپ کراں، بھیݨاں دے حق کھا کے میں سبیل حسین لئی کھڑا ہاں۔ ہائے ہائے، ہائے۔ کوئی فائدہ نہیں۔ یاد رکھیں، مظلوم کربلا دا آخری خطبہ پڑھ کے ݙیکھ۔ غریب کربلا نے جیڑھا اپݨے اصحاب کوں خطبہ ݙتے اور فرمائے نے کہ اے میرے اصحاب، میرے حسین دے نال او بندہ شہید ہوسی جیندی گردن تے حقوق العباد نہ ہوسی۔ واہ، واہ، واہ۔ جیندی گردن تے حقوق اللہ ہن، او حسین نال شہید ہو ویسی۔ اوندی شہادت دی سند حسین ݙیندے اور حسین اوندی شہادت، اوندی موت کوں خود اپݨی لسٹ دے وچ شامل کریندے۔ لیکن جیندی گردن تے اللہ نہ کرے کہیں مومن دا حق ہووے، او حسین دی صف وچ شامل نہیں ہو سڳدا۔ واہ، واہ، واہ۔ اساں تاں قبلہ، ہک شاعر ہے ملتان دا، او بڑا پیارا جملہ لکھا ہے، او آکھے تن پر پہن رکھے ہیں کپڑے کالے، واہ واہ۔ عمل سے کہیں ہم ہیں حسین والے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ خالی علامہ اقبال تائیں تاں آہدا، عمل سے زندگی بنتی ہے یہ، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ انسان کس مقام تے ویندا پئے، کیڑھے پاسے اساں پئے ویندے، اے ساکوں سوچݨا چاہیدے۔ اے 10 ݙیہاڑے ساݙا امتحان ہے، رزلٹ 11 محرم کوں ملسی۔ 11 محرم کوں اگر انہاں 10 ݙیہاڑیاں دے وچ کوئی بے نماز ہا، 11 محرم کوں وی او اگر بے نماز ہے تاں او سمجھے میں کوئی فائدہ نہیں چایا۔ اوکوں 10 ݙیہاڑیاں کوئی فائدہ نہیں ݙتا۔ اگر ہک بندہ، معاف کریں جیڑھے نوجوان ریش تراش ٻیٹھن، اگر کوئی بندہ انہاں 10 ݙیہاڑیاں دے وچ منہ دے اتے چار وال نہیں رکھ سڳدا، 10 ݙیہاڑے گزرݨ دے بعد وی او اس طرح مریندا کھڑا ہے، اوکوں اکبر کوں رووݨ دا کوئی حق حاصل نہیں۔ واہ واہ، واہ واہ۔ او اکبر کوں رووے۔ اے نوجوان، یہ سوچ، دین دین نہیں جس پہ انسان کو کامل یقین نہیں۔ اکبر کی تھی داڑھی اور تجھے ہے ناگوار، لیلیٰ کے چاند سے تو زیادہ حسین نہیں۔ واہ جی واہ۔ واہ واہ، مکر آئے، مکر آئے۔ اے نوجوان، یہ سوچ، دین دین نہیں جس چیز پہ انسان کو کامل یقین نہیں۔ اکبر کی تھی داڑھی اور تجھے ہے ناگوار، لیلیٰ کے چاند سے تو زیادہ حسین نہیں۔ اور ایک توقیر کربلائی نے بڑا پیارا جملہ لکھا ہے، جس کا گھر تیرے گھر میں ہے، اس کے گھر کی توہین نہ کر، جس نے تمہیں اسلام دیا، اس رہبر کی توہین نہ کر۔ داڑھی بھی نہیں، گانے بھی سنے اور بھاگے دور نمازوں سے، تو بنتا ہے نوکر اکبر کا، تو اکبر کی توہین نہ کر۔ کم از کم اپݨے آپ کوں ایسا بݨا۔ اللہ درجات بلند کرے۔ کربلائی توقیر صاحب دے بڑے پیارے شاعری انہاں کیتی ہے۔ او شیعہ نال انصاف دے ݙس، نت کوڑ الائیں تیکوں ٹھاندی ہے۔ توں اپݨے 12ویں آقا دی جے یاد بھلائیں تیکوں ٹھاندی ہے۔ توں پتر دی شادی تے جے کر گلوکار سݙائیں تیکوں ٹھاندی ہے۔ تیݙا 12واں ٻیٹھے رت روندا، توں جھمراں پائیں تیکوں ٹھاندی ہے۔ توں کیجھے نوکر مولا دا، اوندی یاد اچ نیر وہیندا ہیں۔ 24 گھنٹیاں چوں کوئی ہک گھنٹہ اوکوں ٻہہ کے یاد کریندا ہیں؟ کیا اساں من دے معنی ڳول گھدن، قرآن دے معنی کھا ڳئے ہیں۔ قرآن جیڑھا کجھ آہدا ہا، اوکوں بالکل رخ بدلا ڳئے ہیں۔ قرآن دی کہیں نہ منی ہے، ہک اپݨا دین بݨا ڳئے ہیں۔ قرآن دے نال ہے، قرآن تاں صوم صلوٰۃ آہدے، اساں او وی قرآن کوں چھوڑ ݙتا ہے۔ قرآن دے نال ہے آل نبی، اساں آل توں وی منہ موڑ ݙتا ہے۔ ساݙے ذمے سئیݨ دا حق جو ہا، اساں او وی ݙیوݨا چھوڑ ݙتا۔ اساں کیڑھے پاسے جا رہے ہیں؟ سوچݨا ہے۔ فقط فضائل کافی نہیں ہوندا۔ قبلہ محب حسین شاہ، اللہ انہاں دے درجات بلند کرے، بہاول پور والے، او آہدن میݙی مجلس دے مختلف موضوع ہن۔ پہلا موضوع ہے فرمان خدا، ݙوجھا شان اہل بیت، شان مصطفیٰ، تریجھا فرمان اہل بیت، اور چوتھا او فرمیندے ہن، او ہے ارمان اہل بیت۔ جتھاں قرآن اہل بیت، قرآن، اللہ دا قرآن نہ ہووے، تیݙی او محفل بیکار ہے۔ یاد رکھیں، معصوم فرمیندے، اے ݙاہویں دی رات آ جاندی پئی ہے نا، اے اڄ دی رات دا سارے دوستاں، بزرگاں، جواناں، بھیݨاں، ماواں، سب کوں پیغام ہے۔ اڄ دی رات او رات ہے جو اڄ دی رات بھیݨاں کول بھرا موجود ہن، ماواں کول پتر موجود ہن۔ لیکن میں قربان انہاں کربلا آلیاں توں۔ اڄ دی رات اتنی اوکھی رات نہیں، جیویں برادر عزیز پڑھدے پئن، کل آلی رات ٻہوں اوکھی رات ہے۔ کݙیں سوچے ایں دین تے کتنا خرچ ہوئے۔ قبلہ پروفیسر عابد ہونی اکثر اپݨی مجلساں وچ پڑھدے ہن کہ دین مذاق نہیں، دین تے علی دی دھی دی چادر لڳی ہے۔ ساݙا لڳا کجھ نہیں، محمد دی دھی دا ٻچہ کجھ نہیں۔ شریف عزادارا، کوشش کر ایں رات اونویں گزار جیویں حسین دیاں صحابہ نے گزاری ہے۔ فقط کل میں بڑا ݙکھ ہوئے، ہک مقام تے موجود ہم، کجھ نوجوان عزاداری واسطے آئے۔ انہاں کوں اساں اپیل کیتی ہے، مہربانی کرو، اذان the time ہے، نماز پڑھ کے وت نوحہ خوانی چا کرائے۔ انہاں آکھیا ساݙے کول وقت کوئی نہیں۔ خدا واسطے میکوں تساں ݙساؤ، اگر نماز واسطے تیرے کول وقت نہیں، حسین دے اکبر کوں رووݨ دا فائدہ کیڑھا ہے؟ واہ واہ، واہ واہ۔ او مظلوم حسین، میں اکثر اپݨے جواناں کوں اے جملہ آہدا رہنداں، جیڑھا ٻچہ اڄݨ تک نماز پڑھݨ دا عادی نہیں تھیا، اس ٻچے دے نال میݙی ڳل ہے۔ کݙیں سوچے ہی، اے تیں قبلہ صاحب ہونی پڑھی ہے شہادت مسلم دی جوڑی دی۔ کݙیں سوچے ہی وی، ہک 5 سال دا ہے، ٻیا 7 سال دا ہے۔ آہدے کیا کھڑن، ساکوں دو دو رکعت نماز پڑھݨ۔ انہاں تے نماز واجب نہیں، لیکن ول وی ݙسیندے تیکوں تے میکوں کھڑے ہن۔ او ساݙے منݨ آلے، ساݙے رووݨ آلے، یاد رکھائے، ساکوں رووݨ تاں فائدہ وے جو ساݙے مقصد کوں زندہ کریسو۔ یاد رکھائے، جݙاں تیݙا ٻچہ، میݙے استاد محترم قبلہ علی اصغر نقوی ملتان آلے، انہاں کوں ہک مومن نے آ کے آکھا، قبلہ میݙا ٻچہ نماز نہیں پڑھدا۔ قبلہ صاحب ٻچے کوں سݙے، ہتھ شفقت دا پھیرے نے، آکھے نے، میݙا لال میکوں ہک ڳل دا جواب ݙے، کیا توں مسلم دی جوڑی دے سامݨے نہ ویسیں؟ آہدے قبلہ ویساں۔ فرمائے نے، وت میکوں اے ݙسا، او تاں حارث دی تلوار دے تلے وی آہدے کھڑے ہن، ساکوں ݙو ݙو رکعت نماز پڑھݨ۔ اجرکم علی اللہ۔ ول توں کیویں آکھسیں؟ زیادہ لمبا تمہید نہیں، قبلہ صاحب پہنچݨ آلے ہن۔ اوکھی رات ہی ہے ݙاہویں دی رات، کیونکہ میکوں نہیں پتا قبلہ صاحب نے کیا پڑھݨا ہے۔ میں فقط دو جملے مظلوم دے ودے دے پڑھݨے ہن۔ واہ واہ۔ آغا شہاب الدین مرعشی نجفی دی وصیت ہے، 40 سال دا زائر بی بی معصومہ قم دا۔ واہ واہ۔ جیڑھا پہلے پہلے ونڄ کے بی بی معصومہ دی زیارت کریندا ہا، اوکوں شہاب الدین مرعشی نجفی آہدے۔ اور او وصیت کیتی ہے، جݙاں میں مر ونڄاں نا، میݙے عمامے دا ہک لڑ میݙی میت نال ٻدھا ہے، ݙوجھا بی بی معصومہ دی ذری نال ٻدھا ہے۔ تے جیڑھا روضہ خوان ہووے نا، اوکوں منت کر کے آکھائے، میکوں اکبر دے بابے دا ودھا سݨا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میکوں ݙسا نا، میکوں سݨا جو کیویں بھیݨاں کوں الوداع کیتا ہا غریب کربلا۔ اللہ نہ کرے تہاݙے ساݙے دے وچوں کہیں دا بھرا موت دے پاسے پیا ہووے ویندا، تے بھیݨاں کوں ایہو کجھ آݨ کے آکھے، میکوں آخری دفعہ مل گھنو، میں واپس ولݨا کوئی نہیں۔ اور اللہ نہ کرے او بھیݨاں ہوون ای پردیس اچ، دشمن دے نرغے دے وچ ہوون، خود ݙسا انہاں بھیݨاں دے دل تے گزرسی کیا۔ غریب جݙاں خیمہ دے اندر آئے نا، اتھائیں مقدمین پڑھدے ہیں۔ میں آخری کرݨ سلام آیا، تے میݙے حرم تے بھیݨاں دیاں، او نالے ݙسݨ آیا، میں کوئی نہیں ولݨا، کیوں جو موت دو ویندا پیاں۔ سید رو رو کے کھڑا آہدے، اڳے آ نمھی سنڳیا، او تہاݙے ملݨ کیتے۔ جی میں نوکر ہاں، بسم اللہ، اجرکم علی اللہ۔ سید آہدے، میں کرݨ سلام، میں اخیر دا آیا، میݙے حرم تے بھیݨاں دیاں، او نال ݙسݨ آیا، میں کوئی نہیں ولݨا، کیوں جو موت دو ویندا پیاں۔ سید جیڑھا رویندی ڳل ہے، جیڑھے سید ٻیٹھے ہو، میکوں معاف کرائے۔ سید رو رو کے آہدے، اڳے آ نمھی سنڳیا، تہاݙے ملݨ کیتے کیوں جو لاشاں چیندا ریہاں، او منہ جیندے دا۔ جی میں نوکر ہاں، اجرکم اللہ۔ شریف عزادارو، غریب اندر آیا ہے، رخ کیتا سو خیمے آلے پاسے جتھاں بیمار کربلا ستے ہوئے ہن۔ غریب کربلا جݙاں ٹرین، میں آہدا رہنداں دعا منگی کر، شالا کہیں جوان کوں اے وقت نہ ݙیکھݨا پووے، جیڑھا سجاد مولا کوں کربلا دے وچ ݙیکھݨا پئے ڳئے۔ شریف عزادارو، جݙاں غریب پتر آلے پاسے ٹرے، امام سجاد فرمیندن، پھپھی اماں، میکوں سہارا ݙے، میݙی عزت آلا بابا پیا آندے۔ شریفو، پیو تے پتر ڳل لڳین۔ امام سجاد فرمیندن، بابا، تہاݙی جو اے حالت ہے، أین أین حبیب، أین أین بریر۔ غریب فرمیندن، قد قتل، ہر دے جواب وچ آکھن، قد قتل۔ آخری جملہ شریفو، امام سجاد پچھدن، بابا، تہاݙی جو اے حالت ہے، أین أین علی أخی علی اکبر، او بابا میݙا سوہݨا بھرا کن ڳئے۔ غریب تجربہ کر چکا، او بھراواں دی موت کمر تروڑ ݙیندی ہے۔ غریب جواب دا انداز بدلے، آہدے یا توں رہ ڳئے یا اولاد دا مہمان۔ اے مومنین، ہک چندے دی۔